خبر هنا ذكر في قراءة سورتين في ركعتين فيو قرا باب الشتاد فيو ركعت كي دو سورتون جمع كول بالكل جائز دي بغير ذكراهيت نفني داي مار با قل يا ايها الكافرون ني مولس تو سوره نصر دي مولس دو ندري سالورم صرف زمون صاحب د بحر لكري دي البحر الرايق اغوي كداس دو سورتون دي وي يو دي پكي مينس كي پريخو لك مسألة کم یو دے لکا سورہ قل یا ایھا الکافرون وے واپس تبت ہوئے یو دے پرے ہو یا یو سورت تے پدوالو کے مقرر کا ویدا مکروہ تنزیہ خلاف الاولاد دا مطلب نہیں جی گنی منزو نہ شو دا مکروہ تنزیہ دے خلاف الاولاد ولے جکہ پیغمبر مبارک دا رب ذکر کرے دے یہ دا پلان کی نمخ کے پلان کی نروس تو اغینا معلومی گی کہ در ربط خیال لک ساتا در ربط خیال ساتا نو تا در ربط خیال ونسا او ام اغی کے دا تسری لکل چی مانزا کی پدی ترتیب لولا نو زکا مکروح تنزیحی و توائیو او دا بل چی یو صورت پکی نزیاد پکی پرید دو او درے دا خو ثابت دا رسول اللہ مبارکنا خلاص شو خبران محمود ابن غیلان ام تیر شیو لسی قد ابو داود نمراد ابو داود تو قال أنبأنا شعبة شعبة بن الحجاج أعمش أبو وائل تور تيري قال سأل رجل دا نهيك ابن سنان بجلي دي نهيك ابن سنان بجلي أغا سؤالك سشيري دا عبد الله ابن مسعودنا هذا دي حرف حرفنا مراد كلمة مرادنا حرف مصطلحنا غير آسن يا غير ياسن إذا حمدي سردي كي يسردي ابن مسعود وتغوصه شو وكل القرآن قرأت غير هذا نور ذات اياد دي صرف دائيو تكي پاتي دي اغوية نعم او بالکل طول من استره دي دیو كم شك دي نو قال ابن مسعود وتسوي ان قوما يقرؤونه يقوم بلول قرآن ينصرونه نولي بدا قرآن پشاند نشتلو در ردی کجورو تجبیب پسکه دا اے ردی کجورو چه سو قرزائی نو پرواپ نساتي دقا رنگی دا قرآن پا بعض الفاظ و پری خودو با پروا نسات ہوئی گئی پا خبر بے سوچا بے فکر با لگیائی او قرآن بلولی او پا میانس کے او پا کیو سورت پری دی او دو با پری دی او پا میانس کے با یتون پری دی لکتاسو خلق جی پا دی ختمونو کیوائی ردی کجوری خلق غرزائی پروا نساتی کل پا کی روغم لڑا دے تشبیح شوا لا يجاوز تراقيهم ده مرين الان ده بتجاوز نكي سمت ده ده سوچ بو سرن يا ده مرين الان ده تجاوز نكي سمانا ايمان بيني پا قرآن صرف خلی بانده بلولي يا ده مرين الان ده تجاوز نكي عمل بي بيني بانده منو درمي وي اني لأعرف الصورة النظائر كيو بالسر برابر دي التي كان رسوم يقرن بينهن يا ده ده لستل بے دے مناسبت دباب قال فا امرنا حکمک علقمتا اتا پوستیوکا ناغشل سورتون دا مفصل نوی کانا نفسی یقرب بین کل سورتین فی کل رکاتین اغیر دی حاشیہ کشتا او کتوی چی دی که خوپا میانس کی یو پری خودلم ثابت تی و دا اغی زمانی سر متعلق و بخاری کی میویلی دی یاد دی اغی وقت لا پورتو نو نازل اغی وقت روستانی مخ کے نازلو دا نزکے دا ترتیب غورا کرد دی دوست و پسیشا او قدمون آغشتل ہاں نظائر پا طول کے اوپا مثل دیو بل سر ہاں ابو داود نبی ابو داود تو یا لسی مراد دے ہاں او دا زکوان اگا ابو صالح دے کنا کلوی عن ابی صالح او قال الزكوان ويسمان او زيات شوتا ويهام اذا تبدا الرجل ما احسن الوضوء ثم
مناسبت د بابې سره دا خرج ال الصلات ته ولی او اے ماشیان ته مراد کا ولی یخت خطوتن راغلی دی رستو یاد دی چې پیاده دی لا یخرجه قال لا ينه نفس ما الا اياها مگر من لم يخط خطوتن الا رفعه الله بها درجتن او حتى عنه بها خطيئتن او ذا منع ذا خل بذي خلع من ذا يوم خامخا كيجي جمع جائز ذا هم بغنا خط بشي هم بدرجة وكتشي نو حديث ندير خبر معلوم شوي يو دا شو دا سكور كو مومانا او بالأحسن الوضوء ذا آداب وخيال ساتة لسنن وذا مستحبات دریم جمعات تا پیادت تل بہتری تی ثابت اشوا او سلورم چه مقصد دی صرف دا جمعات منزی بل نی بل مقصد دی نی چا سر با گپ شپو لگو او شپگم تی سمعلوم اشوا چه اللہ درجہ بلندی او گناہ ختمی ورپسی شا حالا معیسا حالا حالیس محضم سنیون باب ما بگردی صلاح لما نماری بناو بیل بیدی افضلو خماویلو چی مفتی صاحب لکلی دی چی دی زمانہ کی مشاغل پکور کی دیر دی پلارو کی نجومات کی کوا زکا پلار چیو دی سوک دا سر خبری با کئی گپ شپ پا لگئی او دارنگی کورونو کی مہا ابراہیم ابن ابی الوزیر دا صدوق حافظ ابن حجر وی ہاں محمد ابن موسیٰ مدنی دام صدوق حافظ وی ہاں دا اسحاق دا پلانا نقل گئی چھے اسحاق ابن کعب دے دا سچے دے حافظ و تمجھول الحال وی وی حالی ندے معلوم حافظ وی او ذہبی متمستور وی ذہبی میزان کے مستور لکلے دے یعنی پٹتے ممتے پتہ نہ لگی دا حال او حافظ مجھول الحال وی او دے متفردم دے پدے روایت غرابت دا در وجہ ندے ہاں نکی قعب ابن عجرہ صحابی نے ہاں یتنفلون زیادی منزے کاؤ ہاں صلی اللہ علیہ وسلم علیکم نس وجوب نمعلومے گی ذکر رسول اللہ مبارکم کلپ جمعات کی کڑی دی بخاری کی دی ویلی دی ہاں او وجہ سرہ اسحاق پی متفرد دی ہاں اگا مضبوط تھی ہاں دادی اس براشی سول المغرب فما زالا یسولی فی المسجد حتی سول العشاء الاخرہ کلے دا سم کری دی گورا دیر شیئر کری دی دا پارا دا بیان دا جواز یہ لگا پوئے گے دادی جماعت کے ام کری دی کلا کلا دا پارا دا بیان دا جواز پتاو لگے دلا او اے مولانا سیبا دادا حذیفہ روایت پا کم زیکی دی پا مستد احمد کی دی او پا ابو داود کی مشتد ابن عباس اے دا سی دی اور اگا خواہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسولی بعد المغرب فی المسجد کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسولی بعد المغرب فی المسجد فیتویل القراءة دا سب دی فیتویل القراءة حتی یتفرق اہل المسجد دونے بے پکے قراءت اگد کچھ دا جمعات خلق بخوارشو دامشتا ورپسیشا مولانا سے رو اغتسال عندما یسلم چی اسلی دا ابواب شتا ذکر کی اغتسال بعدما یسلم الرجل لیکن تا سوالو کا چی دا خدا چام ابواب دی دا وضو سر تعلق داری دا کتاب السولات پا آخر کے ولی روڑی یواز دانے دنورم پکشتا ہو دا کتاب التوحارت پا آخر کے ولی نروڑل چی دا کتاب السولات نو ما مخیوی چی دا اہم و شروع تو دا سولات نسے چی دے توحارت تے نو دا دا متعلقات تو دا سولات نشو دا کی دا بابو نروڑلی دی اقتصال یاد ساتا دا مستحب دی اگر کو جنوب نی او کو جنوبی نو بیا واجب دی دا دا مون مذہب دی نپشے پا خبرہ زمان پنیز باندے اغتسال سدے مستحب دے اسلام ای روڑو کہ جنوب نی او کہ جنوب بیا سدے واجب او ایم مسئلہ سعلا کل حال انورت واجب ہوئی دکا اغیبہ کے نیت شرط کئی او کدے جنوب و مودے بخامخا جنوب شوی پا کفر کے او کدے لمبلی دی نیت اینو نیت دا اللہ دا رضا دا پا رہی
چې الله وحده غنې دا خو مشرکینو دا اهل د نیت صحیحه نه دي نو هغه غسل یې روسی شوی نه دی خامخا سړی جنوب کېږي که نه نو هغه غسل یې روسی شوی نه دی واجب دی چې غسل به کوي دا هغې په نیز باندې شابه بندار محمد ابن بشار دی سفیان سفیان ثوری دی اگر ابن الصباح سے قدے خلیفہ ابن حسین ہم سے قدے جی ہاں کوئی امر یو کا امر دا وجوبی اللہ کا ار چاہتے ہیں گورے امر نہ دیکھڑے دیر خلق مسلمانان شوی دی لیر ہوتے امر نہ دیکھڑے من طولو تا گورو ہاں مستد احمد کے دی جامعی دی مو انتدارن کی حلق دعانی دی مو کی او کدا کفر پس علامہ واغد املری کی او کما شمو تما شم اسلام ہم سے کی گئنو خطنا والا او کو کلوے او ناقی کما حکم ویلے دی میں کوا بیا ہاں محمد ابن حمید رازی ما ویلو چی ضعیف راوی دی او حکم بشیر صدوقن ہاں خلاد صفار خلاد ابن عیسیٰ کوفی ثقتن ہاں حکم ابن عبداللہ نصریم ثقتن ہاں فلن بسم اللہ وایا مدہ جناتنا نظر بندی بدیش خیال در آخر دارنگی اعوذ باللہ کدے ہوئے بل روایت کرا دے جنات و نظر بندی بدیشی خدا گوری قبل کشف العورت او زمان پنید دا خلا دا دخول نمخ کے او مالک ہوئی چی نا بیت الخلا دخول نپس امویلے شی شبا مسئلہ پکی تیرے دا ہاں مضبوط نرے ولے محمد ابن حمید رازی پکی تیر شو ضعیف تی ہاں او اغد تبرانی موجب اوسط کے دے دا انس روایت تبرانی موجب اوسط کے دے اغدا دی اذا وعدعا احدهم صوبہو وضعنا ارادہ مرادرہ اذا وضعا احدهم احدكم صوبہو انا اذا وضعا احدهم صوبہو ان یقول بسم اللہ شابتے ہیں یزید ابن خمیر نویر آگے حمدانی دے سقتنا جی غرن جمع دا اغر دا اغدس اندامون بیرانا کئی محجلون بی غور تندی بیرانا کئی محجل دا اغدس اندامون من الوضو دا اغدس تا وجنا اے اغدس دا خصائی سرد امت نا ندی گواری خدا رانا دا خصائی سرد امت نشوا ولی حضرت ساری چی دی اغا اغدس دو کڑی دا جوریج متعلق نرا دی چی اغدس ہے چا بتیا دی پی متفرد دی ہاں پھر شوی دی حدیث تکل شہاں دام تیر شوی دی شہاں شریک کثیر الغلط تی بار بار تیری گی ہاں ابن جبر دادا عبداللہ نم دی عبداللہ ابن جبر ہاں مدوتا وی مدورت لدی کنا ربع دا ساعا ہاں او قصیر الغلط ما ویلیو ہاں مکوب آغتا وی چی یو ساع عبر آزی لازم انا رجی طول اخلاس آئی تا غلوخی نبی او دست کے ہو او پینزہ مکو کا پیشو پی پدے بے غسل کا ہو شابہ نا مختلف حالات تی مولانا سے بھاں
مسألة بقى تيرا ذاك وني ها أبو حرب ابن أبي الأسود نم محجن دي سوق عطاوي سوق محجن دي لمي سقطنا ها نورا لك خبر يا ذا ينزح نزحا بس ده دوباره ضرورت نشتا ها فرق ذلك او ده جنه من بيلي ها مثلا میں ویلی وکنا کیو دکی گیو دسو کی مستحب دے درے مذہب میں پکی ویلی ہاں اور یہ قال حدثنا حنان قال حدثنا ابي سلمہ ابي سعيد بن عقبہ سوائی صدوق ہاں ثقۃ یحیى ابن عمر ہم ثقۃ ہاں عن عمان بن زياد رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم بصر الجمعة الى اريا ولو يشرب يا ما يتوضا وضوءهم للصلاه ما رتمخ کرو ویلی کہ بعض خلق وی کہ دو دست صرف لا سنا و اندام انزل دی میں پتر میزی کشتا دی کی وضو اہو لسولات مستحب دی خواہ یا لگا پہ گئے اولی لا یمس ما ان مخ کے دنے تیر شوی نو زکا دینا منگ استحباب خلو ہاں عبداللہ ابن ابی زیاد دا سوک دے دا ابو زیادی نکا دے عبداللہ ابن حکم ابن ابی زیاد دے سقرابی دے او دا اغو استاد عبید اللہ ابن موسام سے قدے غالب ابو بشر دام سے قدے ایوب ابن عائد توائی دام سے قدے قیس ابن مسلم جدلی کوفی دے جدلی کوفی دام سے قدے طارق ابن شہاب مخضرم دے احمسی سے قدے شابا صلی اللہ علیہ وسلم او دا اللہ تعالی سوال دا پنایے کو ماں اے کعب ابن عجلہ دا اغی عمراؤنا ایمانا پس برازی پورا خولفیونا بھی عمرے ہوئے خود ایر تساتا دا غا جوارا او ظالمان عمرا دی فمن غشی ابوابهم غشی دا چھ بار بار رازی غشیان احاتے تا وی یو ذل نمنا چھ بار بار رازی یعنی دید دوی عادت ستا دا رکی دی عمراؤ لزی رازی یو ذل نم دروت لراشی خیر دی فصدقهم فی کذبهم یا کذبهم كذب كذب دعا لبيل شيء وأعانهم على ظلم فليس مني ولست منه كفر تنا معلوم يجي ليس مني ليس من أدبي ليس من طريقتي أو ذا غير طريقنا نه هذا ما طريقنا هذا ذي ظالمان ومدد كي بدي بقي شريك شو ولا يريد علي الحوض ولا مخالفات ذا ماذا سنة بيوكا ظالمان ومرستا كي يا كعب ابن عجر أستولا برهان برهان سر أمارة إيمان دا نخا پچا دا و ایمان و سوم جنتون ڈال دے و دنیا کی دا گناہون و پا آخرت کی دا عذاب نا مضبوط ڈال ڈال سر سڑی بچی گی صدقہ تطفع الخطیہ گناہ وجنی گورا دے تطفع اویا ولے ہوئے زکا گناہ مبزی اور تا دا نو زکا تطفع اوشو او یادا چی دا گناہ خاصیتی کنا گناہ گرم دا کما یطفع الماء النارا یا کعب ابن عجرا انہو لا یربو لحمن نبت من سحت كما وخت اذا حرام نظر غني الا كانت النار اولى به حرام نظر ساتا قال ابي سعد هذا حديث حسن غريب لا نعرف الا من هذا الوجه او وجه سدا عبيد الله ابن موسى ما ختير شو غبي متفرد دي شبا بس مسائل مستنبطه احسان دي خا رومبه مساله شو شو اذا ايمان وبادشاهان لبا بار بار ندي صرف ضرورت لورت لے شے او داغی پا کذب کے بداغی تصدیق نکے او داغی پا ظلم کے بداغی عانت نکے چیتا داغی مدح کے نو او ظلم ممکی خدا غی عانت شکنا او چی سوک دا سنت و مخالفت کی حوض کوثر لبن دی پوئی کی پا خبر او چی سوک داغی دا صدق دا کذب نکے او پا ظلم عانت نکے دا دا پیغمبر متبع دی حوض کوثر تا دی بل دا منز دی ہوئی چی منز با دا قیامت پر دا دلیل استا دا پارا پا ایمان دا روجی سپت شو او دا صدقی سپت شو او حرام و مضمت شو شابتی عبید اللہ رہتا ہوں نوی چی عبید اللہ ابن موسیٰ متفرد دے ہاں سقتنا ہاں سلیم ابن عامر کلاعی سقتنا ہاں سلیم ابن عامر کلاعی
قال لا تاسو رب دے وصلو خمسکم ویترو عدم وجوب تی نمالو میگی اگر تابید صلاة العشاء دی خبر میں کڑی دا ہاں زا امرکم نسوک مراد دی بادشاہان قاضیان لیکن بعض علماء وی تی فقہ جابر وی جابر رضی اللہ عنہ حدیث تی تی فقہ دا امت تی مراد دی امر خطا تدوی کئی دا قرآن و سنت نا مسائل ریستل دا کارو کا دو کا دو کا دو کا دا مجتہدین تے مرادی فقہا تے مرادی جابر ہوئے اور پس ایشا دیر شکال مخ کے میں دا ارے دلے دے ہاں ابواب الصلاة آخر ابواب الصلاة و ابواب الزکاة عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دا ایمان پا اراکینو کے درم روکن شو یو کا شہادت شو یا دلی دکنا یو صلاة شو یو زکاة ربط سری دا مخ کے سرا مخ کے سر ربط سدی ربط دا دی مولانا صاحب چی اغا عبادت بدنی محض و صلاة او دا عبادت مالی محض دی ابدنی محض دا سبق سان دی زکاة مخی تیر شو مالی محض زکاة او دویم دا چی دے ولی مقدم کو ابدنی محض دا مالی محض اغم ثبوتی دام ثبوتی دی سو می رستو کاغا ترکی عبادت تی اب زان ساتے دا بورکے نقما قالون دادے چی وجودی مقدمی پا ترک باندے کنا ترک پس دا وجود نرازی عدمی دے دا وجودی دی وجود اشرف دے او حج کتوے وجودی دے اگا مرکب دے سدی مرکب دے دا مفرد ممندلہ دا مفرد دے دیکھے مقدم کو مفرد مقدمی پا مرکب دوے موجیم دا تاوی ما لنبی مفروض ایمان دے دوے مفروض پا عباداتو کی صلاة درم گوری زکاة دے زکاة دا حجرت نمخ کی مفروض ہو سام دا رمضان رستو دے حجم رستو دے مطلق سام مخ کی ہو و سام دا رمضان کل فرض شوی دے را بشی حجرت نپس سام دا رمضان مطلق سام نا مطلق سام مخ کی ہو سام دا رمضان کل ہو حجرت نپس دا حجرت نمخ کی ہو البت تفاصیل دا نسابون وغیر پس دا حجرت ندی دکہ دا آیت یقیم صلاة وات زکاة دا مکی دے اقیم الصلاة و آت الزکاة آیت مکی دے زکاة مخی مفروض و عمل پہ نو شوے ولی زکاة تفاصیل دا نصاب او مصارف دا رستو بیا خودلی شوی دے حجرت نفس دے ربط شو زکاة پا لغت کسی تاوی او پا اسطلاح کسی تاوی پا لغت کسی زکاة دیر ایمانی دی یو معنی دا دا نومو عربوی زکا زرعو زکا الزرع فصل نمو اقللا او دی زکاة تم زکاة زکاوی چی مال وصل زیادی گی ام پا عقبا کے دا زکاة خودے زیادی ام پا دنیا کے پا دوالو کے اللہ زیادی نمو تاوی دوی ممانے سر زکاة طہارت تاوی قد افلح من تزکا تزکیہ دا نفس تنوے دے سرم دا باقی مال پاک شو او پہ اسطلاح کسی توئی تملیک و جز ام مال پورا تملیک پاک شرط تے بل مالک کول چاہ دے قرض دیو توئے مادا تا پریخو دے پا زکاة کی دا نکی تملیک شرط دے والا ورکے بات تے او ماغ اے میں مالک پل قرض را زکاة کی دل درکم او اتے والا او بیاوم اقا پیسے والا ورکا او ماغ نوٹو نا ورکا ہو تملیکو کا اس قاتمہ کا وجہ دا تم پریخ ہو دے تملیک پکے یا نور پیسے والا ورکا وے ہاں دا زکاة کی قبولے کا اتملیک شو وے اس مالک پل قرض کے را او ماغ نوٹو نا دے در کی پروانشت
نو یو شرط پکې تملیک ته جمعات باندې دکات نه کیږي دکې جمعات ته مالک کولې نشي لار باندې زکات پیسې نشي لګولې زکه ته مالک کولې نشي نو تملیک دا یو قید جزء من مال عینه الشارع جزء ادا مال خو چې شارع معین کړی دا اب راضی انشاءاللہ سلو اختم روپے دا یا شلم دا پا فصل کے یا لسم دا خطعین اللہ کرے زانا نشکولے تملیک جزء من مال عینہ الشارع من مسلم فقیر مسلمان لبور کے کافر لنشے ورکول من مسلم فقیر غیر حاشمی ولا مولا ہو بنو هاشم یا د بنو هاشم مولا به نی بنو هاشم براشی استک صبر کا وچه چا مولا هاشمی له زکات نه ورکه دا مسله برادی صبر کا وچه سید لدی زمانہ کی زکات ورکول شي کنه صبر کا ور روانه دا مسله غیر هاشمیین من مسلم مسلمان له ورکه کافر له نشي ورکولی او فقیر مالدار له نشي ورکول تملیک جزء من مال عینه الشارع من مسلم الى مسلم کافر تے ہوا فقیر ان کے غنی ہوا تھا غیر حاشمی بنو حاشم ولا بناور کے ولا مولا داغی معتق لا بناور کے مع قطع المنفعت عن المملک من کل وجہ چال دے ورک داغن منفنا لے الک زکات میں در کرا شما سروس مزدوری لگا ہوگا زکات میں در کرا شما خدمت ہوگا دا خطا اجرت ورکا زکات میں در کماتے بے امامتی را کے دا خطا تی اجرت تے ورکا ندی وجہ نا بعد امامان پہ شرط لگئی چیز تالے امامتی کوم خود زکات پہ مال را کے گناہ دا اجرت کی زکات ورکو پا امامت اجرت اغشتے شما مخیوے لے دی ناجائز دی البت کہ امامت پا تنخواہ کئی او یاوی دا خیراتی امامت کم او خلق ور تبیا زکاة ور کئی او دے مستحق بین وغشتی شی لیکن شرط بنا لگے قربان سرمن بمال راکے پوجرت کے قربان سرمن دے ور کا قربانی دیو نشو او زکاة براکے پوجرت کے زکاة ور کا زکاة ہو نشو مع قطع المنفعة عن المملك من كل وجه هذا دور مختار عبارت تي ده چه عبارت تي ده دور مختار نمرة نقل کرده دي ده عبارت ده دور مختار ده ما خوخت ما ده کده تنقل او پا قیوداتو میں پوئے کرده او بنو هاشم تفصیل لا روان دے ای کہ بد سید دا زکات دا غشتو دا ورکول تفصیل درتا او کا بعض علماء یو بل مان بل تعریف ذکر دے خیر دے کلی کیو لکا بعض علماء وے خدا خود نے مختار اعطاء جزء من النصاب الحولی اعطاء جزء من النصاب الحولی ورکول دا جزء یو حصہ جز اغد چشاری معین کرده ده من النصاب الحولی الى فقیر یو فقیر تا غیر حاشمی ولا مولا ہو الى فقیر غیر حاشمی او ما فی معنی ہو فقیر یا ما فی معنی ہو ما فی معنی مسافر شو مثلا الى فقیر او ما فی معنی ہو غیر حاشمین ولا مولاہو مناسبت مانا لغوی او دے استلاحی ما ہوئے درتا نو ربط میں موئے مانا لغوی استلاحی موئے مناسبت میں دلتا ذکر کا او دلتا سوئی باو ما جاء عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی منع الزکاة من التشدید لاول اغ نصوص روڑی یسوک زکاة نور کی وغی متعلق کم تشدید را غلی دی کم وعید مقصد دا چې زکات ورکې شابه ته او ویني قال حدثنا عن ابن سري قال حدثنا ابو معاويه عن هشام
خدمات پرې دوا حناد ابن ساری دا سری لیکلی خدا خطا دا ساری دی فتحه دا سین او تخفیف درای مکسورا ابو معاویه هم تیر دی عمش هم تیر دی معرور ابن سوید هم تیر شوی دی می اسدی کوفی دی ثقتون بنو اسد اسدی کوفی ثقتون او ابو ذر خو پیجنه جندب ابن جنادا پینزم نمبر مسلمان پینزم نمبر فبالغانو کی جئت رالم الى رسول الله صلى الله عليه وسلم دهجرت نمخ کنه خبره وهو جالس في ظل الكعبة نقال دي سوي ابو ذر فرآني ويدي دمال المقبل انت دمخ کی ورتون کیوں فقال هم الاخسرون ورب الكعبة هم چاہتا زمین راجعه دي دا رسول الله صلى الله عليه وسلم تا دا منکرین دا زکاة مکاشفا وشوا دا چا مکاشفا وشوا؟ دا منکرین دا زکاة کشف وطا وشوا دا غی عذابون وطا اللہ خول نو هم دمیر اغی تراجے دے معهود ذهنی تا چا تراجے شو؟ معهود ذهنی تا مکاشفا وشوا اخسرون تاوانونو کی مبتلا دی خسران کی زما دی قسم پر رب دا کعبیوی یوم القیام دی اخسرون سر لگوا رب الكعبی سر نا قیامت پرس قال ابو ذروی فقلتو ما وی مالی سشوی دی مالا سغلتی میں جوڑ کردی کچی دیولی دم دا الفاظ ہوئے لکا جی دما پا حق کس نازل شعاللہ انزل فی شیعون لکا جی دیولی دم دا الفاظ ہوئے دپی دیوی یاری چی دما پا حق جوڑوئے قال ابو ذروی قلتو ما اوی حضور پاکتا من هم تاسوک دی فدا کا ابی و امی ما فدا و فدا دوارا ویلو یاد دیدی فقال رسول صلی اللہ علیہ وسلم هم الاکثرون اکثرون مانا دیر مال والا اکثرون مالا کوئی گئے الا من قال ہا کذا و ہا کذا و ہا کذا قال صلی اللہ علیہ وسلم مشترک تلتی اشارہ مرادرہ قال سو فحصا بین یدیه وعن یمینی وعن شمالی رسول اللہ مبارک دا سکلی الا من قال ہا کذا وہا کذا وہا کذا سمانا چی صدقی ورکے او نو لیے پا صدقو کی لیرے ورکے نو چی صدقہ ورکے زکاة پا طریقہ اولا ورکے نو سپتہ اولا گی دلا چی سوب صدقہ و زکاة نورکے اخسرون دی چی سوب زکاة نورکے خود تبا دے او چی سوب نفلی نورکے نو اغام روستو دی پا جنت لوکے فحصا لپے غردو لبین یدیہے وان يمين الشفم قال والذي نفسي بيده لا يموت رجلا فيدعو ابلا او بقرا لم يؤد زكاتها فتولى كذا كان زكاتي ني وركلي الا جاء اتراب شيدا ابل او بقر هو دي سليدا يوم القيامه دينا مسائل وباسم اعظم دا جاء الزمير ذي حيوانات وتراجي دي ابل او بقر وتا نو اعظم دا غين حال دي او اسم تبذيل دا جمع حال واقعي كي فدی حال کے اعظم بیدہ ابل و بقر ما دا اغی حال نچی پا دنیا کی ہو دنیا نا بڑی رغٹی دنیا کے چکم اوخ سمرو غٹ بی غوا چکم دے اوچ غٹ بی و اسمن ہو زبیر ما کانت تراجے کما موصول دے خوا اسمن اللذی کانت دیر سار بدا اغی رچی دنیا کی ہو تتا اوخ پی بے ایک دی پا دی سڑی بے اخفا پی ہا پی مال کئی بے پا خپو دا دے اوخانو سر لگاوا وَتَنْتْرَحُوهُ بِقُرُونِهَا چَا سَرَ لَگَوَا وَاگَانُ سَرَ پَخْكُرُ بَيْوَي كُلَّمَا نَفِذَتْ اُخْرَاهَا چِر وَسْتَنَيَ تِيرَ شِبِي نُو عَادَتْ عَلَيْهِ اُولَاهَا او پی بل روایت کی راضی کم مَلَا نَفِذَتْ اُولَاهَا عَادَتْ عَلَيْهِ اُخْرَاهَا نُو تعارض نشتا او چی مخ کی تیری گی روستانی برادی او چی روستانی تیری گی مخ کنی برادی حتی یقضا بین الناس او دی چی دادون ساری پی گردی پا دی رکوٹ وجود فیدہ ساری وجود بغٹ شی نور روایتو کے مشتاو دین معلوم شو او دین اڈیر خبری معلومی کی سر تلال شاہاں یو خود دا معلوم شوا چی پیغمبر مبارک تا کشب شوی دے دا منکرین دا زکاتو دو ام دیسے معلوم شوا چی منکرین دا زکات پا خسران کی مبتلا دی در ام قسم بدا اللہ پا ذات یا پا سپات اخری رب الكعبہ او سلورم لازم اندر چک سوک منکری تا قسم اخری کل دا کلام دا تاکید دا پارام قسم خوڑے لیشے نور دا پیغمبر دا خبرین سوک منکر خونو او قسم خوری شپگم دا قیامت دا روز عذاب تی ثابت شو دا قیامت اگر دا حشر روز یادی روز تو نا اگر روز
وم سشے شو پیغمبر تفیدا کابی و امی ویلش اتم سشو چه اکثرون چه چسو کا مال جمع کول جائز دی خوچ صدقے تے ورکے اکثرون توانیان دی الا من مگر اغا مالدار توانیان ندی کی صدقے ورکے نو جمع دا مالم تے ثابت شوا خوچ صدقہ پکے ورکے زکاة ورکے فحساب این ایدهن لسما بلا مانا معلوم شوا چو دیر مال صدقہ کول اول لذی نفسی نبیا معلومی گی مولانا سیب اذا اللہ پا ذات و پا صفات و پا قسم خورے او بل تیسا معلوم شوا چه ابل بقر ساتل جائز دی مال دولت ساتل جائز شکورا بل تیسا معلوم شوا چه ابل و بقر کے زکاة واجب دے ابل و بقر کے زکاة سے دے واجب دے بل تیسا معلوم شوا حشر دے حیواناتو اذا حیوانات بدا قیامت پر اس حشر کیے گی بل دے سمالو مشودا بڑیر غٹ و سار ببئی بل دے سمالو مشوا شاب سے اسوب زکاة نور کئی امدہ غمال بے سبب دا عذابی حتی یقضا بین الناس اے بل دے کے رازی کد دا زکاة او دا سزا پورا شوا او ٹھیک دا کہ پورا نشو بے و دو زختم زی او بل توالت تا دیر وز امتمالو جو حتی یقضا بین الناس جدا روز دیر اگدہ دا وفي الباب عن ابي هريره بخاري كي بيسته بخاري كي او دا علي ببيهقي كي سنن كبرى دا بيهقي اغي كي سري لعن مانع الصدقه هذه صدقين فردي مراد دخا نبدك لعنت قرينه دا لعنت ما بي اغذي كي وجه جناه كبيري نفردي شوا او دا قبيسه بمستد احمد كي قبيسه ابن هول دا پلانا نقل کے دے کہ قبیصہ تابعی دے حل صحابی دے ماتا ستوی کل عن ابی ہے وی دا ولی دا کدی ترجمت الباب کے صحابوں نے منیک دی نو بیا دا تابعی نو بولی ذکر کئی دا زوی مشاوری جابر ابن عبداللہ پا مسلم کے دے او دا عبداللہ ابن مسعود پا نسائی کے دے تکلا شاہ حدیث اذا يحاس الحيث يدعى جندب داسري واذا تكون كريهه ادعى لها واذا يحاس الحيث يدعى جندب شابتهم مروزي ثقه زاهد ثقه زاهد ها حكيم الديلم مدايني دي او ثقتنا مداين تمنصوب دي مدايني وتوي او سے قراوی دے شاہ بسے زحاق ابن مزاحم حلالی تابعی جلیل تابعی دے لوئے تابعی دے خیال دے رہا ہے ورپسے شاہ اکثرون اصحاب دا لسو ضروری چیزا مخ کی تیر سوچے اکثرون نو اصحاب دا چاہ دی مولانا سے دا لسو دیوی قیمت دا دیت دا ففیضاو کے لس ضرہ دے دیت دے انسان سو دے لکا لذہ خدا ردق قول دے لذہ حاکم نے مزاحم قول دے بعض کسران بعض کسان زر من قرآ الف آیت من کتاب اللہ نو کتب من المکسرین المقنطرین چاہی تو بھی بس اکثرون نڈیر مال جمع کول ورپسے شاہ ابو آجائی ذاتی جسکا وقفا بھی تمامائی کا وبیہی قولا جسان وقفا حسی شیبانی وقالا حسان اللہ ہی وقالا حسان اللہ ہی دراج عبد الرحمن نم دے ابن سمعان بعض علماء داری قدنی و تصرف ضعیف ہوئی باقی اکثر و تصیقہ ہوئی ہاں ابن حجیرہ نم ہم عبد الرحمن دے خواہ دراج مودہ دم سیقہ دے ہاں او پورا دے کہ اگر چھ پتا دے کم حق دا زکاة تی پورا کہ گوری مخی پہ قرین را نور حقوق شتا گوری صدقی فطر شتا قربانی شتا حق دا زوجی شتا حق دا بچو شتا حق دا معون شتا حق دا مسافر شتا نو فقط قضیت ما علیکا من الزکاة من حق الزکاة دا پکی قیدو لگوا شاب سے ہاں حدیث حسن و غریب مقلو یعنی نبی صلی اللہ علیہ وسلم
او دا عمرو بن حارث بمتفرد دي ها عائشہ بس نورشتا دین بعد علماء دا معلوم معلومه کی صدقه فطر واجب نه ده الک دا کم یو یادای دا حولی حق یادای کم حق یادای حولی حق دا مال صدقه فطر خو په نفس تا مال خو نه ده هغه پچا ده راس یمونه هو یلیه اخو دا ماشوم بم ورکه تبه ورکه دا ماشوم حالانکه په ماشوم خو زکات نشتا دا پتا دے سبب مال دے نور پتا دے دا مالی حق دے خا حولی مالی ورپسے شاہ امام بخاری تے مراد دے علی ابن عبد الحمید کوفی سے قاتونا ہاں لا ودي لك اعرابي ببيغمبر مبارك اعتراض نكاو گزارا بے کولا اخو چه عاقل وچه خط تپوسو کی چه بے عقل نہیں چه کم دوری تپوسو کی پس او داول صحابہ با یریدل چه سندا سے سوالو کو چه نبی سم پہ خپا نشی جاتا ہاں دا اغا زمان میں ابن سعربہ روایت تے پا بخاری کے دی کتاب الایمان کے ویلے دی ہاں الک یاد رہے دا سو کوئی دا پنہم کال لاغلے سو کوئی پا پینزم کال محققین وچی پینزم کال دا ہجرتو ہاں الک تفسیر میں پا بخاری کے ویلے دوبارے نشم ویلے خواہ شاب ہاں او کنا دا دی خپل سا حکم دی مستحب والا ہاں دقیر مناظر وقت ہاں تفصیل میں ویلے دے ہاں غریب دا چھے انس پہ متفرد دے حضرت انس شابا جاغن الان دے مشہور دے ہاں بعض اہل الحدیث سوک دے حمیدی دے شیخ دا بخاری حمیدی اگر تیسا مثلا فقہ دے الحدیث یعنی مثلا مستنبطر دے حدیث ندا چھے قراءت پر عالم و عرص پر عالم جائز دے مثل السما یا دیدی فاحتج في اعرابي عرضك بنبي عليه السلام فاقر به النبي صلى الله عليه وسلم بس بكم مولانا.